بعد سانی خط کислород ما هر یک بیمارخانه و کردگی سرکار از ورق معلومه میگم پروبلم نیست داروهایتون ذخیرهتون کلان شما مانده. روزی کاری پزشکان در اسفر هر صبح با شرکت در چنین جلسه آغاز می شود. سردکتر بیمارخانه مرکزی شهر اسفر طیب‌الدین محمدов طی چند ماه است که فعالیت بخش‌های گوناگون ساحه تندرستی شهر را در روند پیشگیری از پهنشوی بیماری کرونا ویروس نو کووید 19 هم آهنگ و سروری می نماید. طیب‌الدین محمدов می گوید که مبارزه با بیماری کرونا ویروس نو در اسفر بنابر در منطقه نزد سرحدی موقع داشتنش از مقامات مربوطه اجرای یک قطار وظیفه‌های پرمسئول علاوه‌ای را تقاضا می‌کند. شهر اسفر همسرحد هستند با دو جمهوری همسایه، با دو جمهوری قرقیزستان و جمهوری ازبکستان و یکی از گذرگاه‌هایی که به رسمیت در آمده است گذرگاه گلستان که از آن همه روزه شهروندان جمهوری تاجیکستان از جمهوری‌های قرقیزستان، قزاقستان، ازبکستان و فدراسیون روسیه به جمهوری تاجیکستان وارد می شوند. با نظرداشت و پیشگیری و پهنشوی بیماری سرایتی کووید 19 در گذرگاه سرحدی شهر اسفر نوبتداری شبانه روزی از طرف هم مرکزی نظارت دولتی سانیتری اپیدمیولوژی شهر اسفر هم از طرف کارمندان ساحه تندرستی تشکیل کرده شد که آن نفرانی که از دیگر جمهوری ها وارد می شوند و جمهوری تاجیکستان البته در این گذرگاه تشخیص گذرانده می شود. تا امروز از این گذرگاه زیاده از 8028 نفر شهروندان جمهوری تاجیکستان وارد جمهوری تاجیکستان گشتند که از آنها 893 نفرشان طریق کرانتینی از شعبه سرایتی بیمارخانه مرکزی شهر اسفر با گذراندن تشخیص به شعبه سرایتی بستری کننده شده. آنها بعد از تشخیص گذراندن به خانه‌هاشان همچون سالم جواب داده شده است. در شهر و دیهات اسفر امروزها بیش از 275,000 اهالی عمر به سر میبرند. کمزمینی در اینجا باعث زیچ جایگیر شدن اهالی شده است. از این خاطر پس از رسما اعلام کرده شدن موجودیت ویروس کووید 19 در جمهوری تاجیکستان ستاد شهر اسفر را به 7 حدود تقسیم کرده جهت پیشگیری پهنشوی بیماری در بین آنها پاستگاه‌های موقتی طبی را فعال نمود. از آن جمله در جماعت دیهاتی ورخ حدود رقم 1 تشکیل کرده شده. با آنجا از 10 اپریل سر کرده این جانب کارمندان ساحه تندرستی مقامات های حفظی حقوق شبانه روزی نامبرداری می‌نمایند و آن کسانی که از دیه به شهر یا از شهر به دیه برمیگردند نظارت گذرانده می شود. این چنین در جماعت دیهات چارکو در درآمدگاه شهر اسفر در جماعت های نوگلیم و کلکند در درآمدگاه جماعت دیهاتی شوروب و اینچنین در درآمدگاه شهر اسفر نوبتداری شبانه روزی تشکیل کرده شد که اون نفرانی که به شهر اسفر وارد می شوند البته تشخیص گذرانده می شود و یا حرارت آنها سنجیده شده اگر که حرارت داشته باشند اگر زیر نظارت گرفته می شود. در ماه مای پیش از مهلت مقرری در مؤسسه های تعلیمی تعطیل اعلام کرده شدند و به زادگاه شتافتن صدها دانشجویان از شهرهای دوشنبه و خوجند در نزد کارمندان ساحه تندرستی شهر تشویش علاوه‌ای را به بار آورد. 1057 نفر دانشجویان به شهر اسفر وارد شدند که آنها از شهرهای خوجند دوشنبه بودند که آنها را میان زیر نظارت گرفتیم و کرانتین 14 روزه به خانه‌هاشون گذاشته شد. مورد به ذکر است که تجربه راهبریت بیمارخانه مرکزی شهر اسفر در مورد به راه گذاشتن رابطه‌های نزدیک با صاحبکاران وطنی در خارج از کشور فعالیت برنده و با کمک و مساعدت آنها تحکیم بخشیدن زمینه‌های مادی و تکنیکی مؤسسه‌های خدمات گاسپیتالی شایسته عبرت و پیگیری است. اخیراً صاحبکاران اسفرگی مقیم شهرهای مختلف فدراسیون روسیه به گروه موقتی مبارزه با بیماری کرونا ویروس نو کووید 19 شامل گشته برای به بیمارخانه
беморхонаи марказии шаҳри Исфара ва деҳаи Ворух харидорӣ намудани дорувориҳои зарурӣ, либосҳои махсуси муҳофизатӣ ва маводҳои безараркунанда 11 миллион рубли русӣ ҷамъоварӣ намуданд. соҳибкорони бурунмарзии шаҳру диҳотии Исфара дар ин лаҳзаҳои ҳассос моро хеле дастгирӣ намуданд. он гурӯҳи муваққатие ки онҳо ташкил карда буданд оиди ва пешгирии COVID-19 дар шаҳри Исфара, гурӯҳи муташаккили онҳо шабонарӯз дар тамос буданд ва ба зиёда аз 1,5 миллион рубли Россия маводҳои доруворӣ ворид намуданд. Инчунин бо либосҳои муҳофизатӣ 147 000 сомонӣ либосҳои муҳофизатӣ харидорӣ намуда дастрас намуданд ки ин дар ҳақиқат барои кормандони соҳаи тандурустӣ хеле дастгирӣ беҳтарин буд дар он шабу рӯзҳо. ба ғайр аз ин аз тарафи соҳибкорони ба нангу ор ва номуси шаҳри Исфара бахшида ба рӯзи иди ваҳдати миллӣ он нафароне ки дар хати сурх хеле қайд кардан кор ва фаъолият намудану дар он ҷо то 30 рӯз 40 рӯз ба хонаҳошон рафта ба мардум хизмат расонданд. 76 000 сомонӣ аз тарафи соҳибкорони бурунмарзӣ ба онҳо кӯмаки яквақта расонда шуд ки дар рӯзи иди ваҳдати миллӣ муҳтарам раиси шаҳри мо Сулаймонзода Акрам Раим худашон омада ба беморхонаи марказӣ тӯҳфаҳои хотиравӣ ва маблағҳои пулиро ба ҳами кормандони шӯъбаи сироятӣ ҳам бачагона, ҳам калонсолон, ҳам шӯъбаи эҳё худашон супориданд. аз ин рӯзҳое ки бар сари мардуми тамоми дунё омад, соҳибкорони бурунмарзии мо, шахсоне ки соҳибкор нестанд, лекин берун аз марз барои дарёфти қути лоямуд ба кишварҳои гуногун рафтанд, барои саривақт расонидани ёрии тиббӣ бо сарварии мана акои ҳоҷи Матлубиддин Қозиев, ҳоҷи Сорбон Савриддинов, Абдуризо Абдуллаҳатов, як гурӯҳи муваққатии мубориза бар зидди ковид ташкил намуданд бо духтуроне ки дар беморхонаи шаҳри Исфара ва ё пизишконе ки дар шароити беморхонаҳои Русия ва берун аз он дар хориҷ ба ин беморӣ сару кор доштанд, саволу ҷавоб мекардем, оиди табобати беморон маслиҳат мекардем. ин бародарони мо барои дастгирӣ намудани кормандони соҳаи тандурустӣ, барои пешбурди кори соҳа, барои табобати беморон ёрии амалии худро расониданд. дар ин муддат ин гурӯҳ номгӯи 20 намуд доруҳое ки барои табобати ин беморӣ мо рӯйхат тартиб дода будем фиристониданд. он доруҳо ба беморхона дастрас карда шуд. ба бемороне ки ба ҳамин доруҳо муҳтоҷ буданд ба онҳо ройгон тақсим карда дода шуданд. соф дилона дили тоза қатӣ кор карда накун ки ҳамин ҳаракат карда накун ки алоқаманд камтар шавад байни мо. алоқаманд ки камтар шуд мана миёзи 98 шудаса 98 корбарии мани шумо буд ки ҳамқадar ҳолат бомадем наз биромадем ҳамин чиз лекин ако хуруҷи дуюмашанда мо эҳтиёт кардам. сардухтури беморхонаи марказии шаҳри Исфара мегӯяд ки таҳти назорат дошта тавонистани вазъи эпидемиологӣ дар давраи якуми паҳншавии бемории COVID-19 ин ҳанӯз пирӯзӣ аз болои вируси ҳамагир нест, лекин сабақҳои аз ин давра омӯхта чун аслиҳаи муҳим барои муборизаҳои оянда бебаҳоянд.